دیسکینمیسینیز؟ دوستلار، او قدر پاتلاییب ها بورادا. استرس مسترس ده گئدیبدی، یوخدور. آتدا اولوبدو. فقط الله رحم ائله‌یه، ائولری وورمایا. ائولرده گرفتار اولان چوخدور، مریض اولان چوخدور. خانیم دؤکتور، تهراندان نه خبر؟ زوج‌ساحه دؤکتورودور. دؤکتور، بیلمیردیم، من بو گون نه چکه‌جم. خبر خوبی در راه است. یاشا باجی. وکیل ده بورادادیر. باخ، بیر منیم حاجی شهرامین لایوینا گلیب، بورا گلمیر. ائله بورادا آدام یئین وار. خانیم وکیل، خانیم جعفری ایدی، قاچدی، یوخدور. حاجی شهرامین لایوینا گئدیر، بورادا گئدر. نه خبر، دوستلار، نه ایش گؤرورسونوز؟ دوستلار، یامان بومبالار پاتلاییر، ابوالفضل. یامان بومبالار پاتلاییر. ائله بئله آچدیم بیر ذهنیمیزی دورالیم. ولی من نمی‌ترسم. تو دلم روشنه، یانامایاسان، هه، خانیم دؤکتور. ان‌شاءالله، الله رحم ائلر، بو بلادان قوتولدوق. اسرائیل دنبالته. نییه؟ من نئینه‌میشم؟ اسرائیل دنبالته. اوخویور. من نئینه‌میشم؟ الله بیزی، بو سربازلاریمیزی، درجه‌دارلاریمیزی بیزه چوخ گؤرمه‌سین. واقعاً یازیقلار، نئچه واختی گؤزلرینی ده قیرپانمیرلار، باخ. یوخوسوز، خسته‌لیک. فامیللریمیزدن، دوستلار، شهید اولدو. الله بونلاری بیزه چوخ گؤرمه‌سین، باخ. بونلاری الله خانواده‌لرینه چوخ گؤرمه‌سین. بو سربازدیر، وطنه گؤره گئدیب، میللته گؤره گئدیب. بیرینی گؤردوم، دوستلار، خیاباندا قاچیر او اوزه، بو اوزه. دئدیم، نه اولوب، هه، قورخماییب، بیر زاد یوخدور. دئییب، جعفر، بالا، اوغلومو الان اؤتوردوم، گئتدی، اونون نگرانی‌یام. دئدیم، ان‌شاءالله هئچ زاد اولماز. دوستلار، سربازلاری دعا ائله‌یین، درجه‌دارلاری دعا ائله‌یین. باشیزا دولانیرام، اوره‌ییمسیز، جانیمسیز. الله سیزی، بیزیم، منه چوخ گؤرمه‌سین، خانواده‌زه چوخ گؤرمه‌سین. ابوالفضل او قدر پاتلادیم دا، دوستلار، دیسکینیریک. الله فقط بوندان بئله‌میزی خیر ائله‌سین، بو فقط. نه خبر، اؤزونوز نه ایش گؤرورسونوز؟ هارداسینیز؟ هارداسینیز؟ هادا، اینترنتیم نه جوردور؟ جعفر، بیزی آس سحری. نئینیرم، قارداش؟ زنده باد ایران، ایرانی. ایندی تو سلطانی، نباید بترسی. آنام، اسرائیل سلطان سیکیر. بیلمیر کی، هارا، هارا. ائله بیر کره بیر طرفدن تووْلویور. جانم فدای رهبر. قارداش، باشیوا دولانیرام، اوره‌ییمسن. بیلمیرم کیمسن. دوستلار، اوها. دوستلار، آتیر ها، خبرینیز وار. هله بونو زیزی‌قولو ایله باشارانمیرام دا، من. او باش گؤزه باخ، باخ. ها؟ گده فلسطین اوشاغیندان پیسسن سن. او باش گؤزو نییه ووردورموسان؟ الله سنی یاندیرسین. آرایشگاهلار باغلی دئیه. باشیما ایکی گلیر. یاغیش یاغیر. یا، باخ. لایویم دا سیچیب ها. بیر آزدان اینترنتده قطع ائله‌ییبلر. چوخو گلنمیر. یا، منیم لایویمدا 4000 نفر واردی. ایندی 100 نفر آدام وار. سحر ده تئزدی. سلطان دا تئزدی. بیر زامان وار ایدی، جعفرین لایویندا سلام وئرنده 1700، 2000 نفر اولاردی. آی، آی. ایندی 100 نفر آدام وار. اینترنت، اینترنته قطع. امان الله. نه قدر کی منیم پیجیمده آز آدام اولا، چوخونکوندان قاباقدیر بلفظی. ایندی میلیونو پیجینه لایو آتیر، 50 نفر آدام گؤرور. گئت کئچه‌جک. سلام مهسا باجی، پیروز اولاق. اسرائیلی نابود ائله‌یک. اوندان سونرا اللهدان آرزوم اودور کی، بیر ده بو شهیدلر کی اؤلوب ها، اونلارین اهل-خانه‌سی بو پیس محصوللاری توتسون ان‌شاءالله. ایسته‌میرم حاشیه‌یه گئدم. قوی ان‌شاءالله ایران برنده اولسون، ایران پیروز اولسون. اوندان سونرا بیلینه‌جک ان‌شاءالله. الله تمام شهیدلره رحمت ائله‌سین. منیم فامیلیمیز شهید اولدو، دوستلار. عمی نوه‌م شهید اولدو. یازیغین ایکی اوشاغی قالدی. آدین ساغلیغینا قسمت ائله‌سین. گونو گوندن ماشاالله اولسون. وانداسان، گونو گوندن گؤزللشسن، یانامایاسان. پنیس وحشی کیمین. من بیلن، گل اوسته ده، زینب باجی. گلیرسن اوسته، گل اوسته بیر گؤرک، چوخداندیر گؤرموروک. نت نداره؟ کیم نت نداره؟ واندان ها، ماشاالله اولسون. گونو گوندن گؤزللشسن. الله سنی فؤادا ساغلیغینا قسمت ائله‌سین. یئتیشیر ده، کیشی‌نین اوغلو یئتیشیر. بلی، بلی. ماشاالله اولسون. زینب باجی، اتقان اولسون. اتقان اولسون. جانیوا یاییلسین. فؤاد خدمت ائدیر ده سنه. گل اوسته، قوی ووروم گؤروم، گلیر اوسته. اتقان اولسون. اؤتوردوم ائشیگه، قارداش، جانیم، اؤتور سیکتیرسین. یئنه ده دانیشاندان اؤتورورم ائشیگه. سلام زینب باجی. جانیمسان داداش، نئجه‌سن؟ زینب باجی، یاخشیسان؟ بو شاققیلتی سسی اورادا گلیر. داداش، قلبیم ایراندا. اوشاقلار تبریزده، تلفونلاری چکمیر. سنه دئییردیم کی، دامادیمین شماره‌سینی یوللاییم. دئنه کی، نورمالدا منم زنگ وورورام، نیگرانام بیله‌لریندن. اونا گؤره یازیردیم. دامادین، اوشاقلارین نیگرانیسان. بابا، اینترنتلری وار ایدی بیر ساعات بوندان قاباغاجان، ایندی قطع اولدو. سلام عزیز دوستلار. ان‌شاءالله کی، بو پیس گونلر تئزلیکله قوتولاجاق. آپارایدین تورکیه‌یه ده. گلمه‌دیلر، داداش. لیلا دئدی، سینا هاردادیر، من آغامین یانیندا اولاجاغام. بیز مملکتیمیزدن چیخماریق. الله جانیوا دیمه‌سین. هئچ مرزلر شولوق دئیه قئید ائتمزسن کی، هله، هه؟ هئچ کس. هامی، هئچ کس یوخدور مرزلرده، داداش. هئچ کس. هئچ کس چیخماییب خارج از کشوره. عزیز دوستلار، بو پیس گونلر تئزلیکله قوتولاجاق. آرزوم بودور کی، تئزلیکله هامیمیز آرامیشه یئتیشه‌سینیز. به حق امام حسین کی، عزادارلیق زامانلاری گلیر. اینانین، ایراندا دئییرم، ولی باور ائله‌یین، اوره‌ییم اورادادیر. هر ثانیه، هر لحظه. بوتون عزیزلریمین یانیندادیر اوره‌ییم. الله سنین اوره‌یینی سلامت ائله‌سین. الله همیشه دئییب گولرلی ائله‌سین. سن فؤادلا گئدیبسن اورا. فؤاد دا، فؤاد دا. دایی، بیز بوراداییق دا، بیز بورادا زندگانلیغیق، فؤاد دا بورادادیر. ولی سؤز بودور کی، فیکریمیز اورادادیر. واقعاً، ایندی ده دئدیلر کی، اینترنتلر کسیبلر، داداش، اصلاً، اصلاً روحیه‌م خراب اولدو. اینترنت یوخدور ایراندا. کیمه یازیرام، جاواب وئرمیر. او، حلّدیر. ان‌شاءالله بورادا دا بیر زاد یوخدور. الله رحم ائله‌ییب، بو اسرائیل ائولری وورمور، بو تبریزده اللها چوخ شوکور، بو فرودگاه طرفینین ائولرینی وورمور. ان‌شاءالله. بیلدین؟ الله کی وورماز. الله اونلارین الین تئزلیکله بو مملکتدن کسسین. داداش، هر نه اولساق، نه اولسا، هامیمیز اینسانیق دا. هامیمیز اینسانیق. زینب باجی، بو بیزیم یئکه‌توکاندان بو اوزه کیم کیشیدیر ها، کیشیلیگی قاچیب. ابوالفضل ائله قاچیب کی، دئییرلر، سلطان، سن سلطانسان، قورخما. سلطان ننه‌سینی گؤتورموشوب، ائله بیل ناخیر سریندن قویدوق قوتولوب. هئچ بیلمیردیم هارا گئدیرم. شهرده داداش، دئییب، بیر دنه، داداش، باخ، ننه‌م روحو، بالالاریم جانی، کلبه‌ی درویشیم، بوتون ایندی بورادا 172 نفر آدام وار. عزیز دوستلار، ائویمه ده یئر اولماسا، اونو اینانین، تالاریمین قاپیسینی آچارام، تویلار قوتولاندان سونرا هامینیز اورادا راحت قالاسینیز. مامان روحو، جدی دئییرم. یعنی، اگر دئدیگینجه وارسان. دئدیگینجه وارسان، الله سنین بالالارینی ساخلاسین. بونو باخین، بیر قاللیق ایسته‌ییرم. اگر گوندوزلر توی وار، توی قوتولاندان سونرا هامیمیز اورادا راحت، نمنه ده نیاز اولسا گتیریب تؤکرم اورا. هئچ راحت، یعنی فیکرینیز اورادا قالماسین. گؤردونوز، قورخوسوز، اوشاقلارینیز، خانواده‌ز ناراحتدیر. بیلین، بیر دانا باجیز وار. البته، داداش، بونو دا دئییم. خویدان چیخاندان سونرا قوتورا یاخین بیر دانا دا هتلیمیز وار کی، اورا دا آچمیشیق. دوزدور، چوخ آدام گئتدی. 80 نفر خانواده اسکان تاپدی. اگر یئنه احتیاجی اولان اولسا، حتماً زنگ وورسونلار بیله‌مه. حتماً SMS یازسینلار بیله‌مه. الله شیوه نجات وئرسین. زینب باجی، سنین قدین نه قدردیر، قدین؟ من 172-یم، داداش. بیر شئی دئسم، شاید اینانمایاسان. بالالاریم جانی، بالالاریم جانی. نئچه گوندور کی، ها، بو اتفاق دوشوبدور. بوغازیمدان غذا گئتمیر آشاغییا. اینان اللها، ننه‌م روحو دئییرم. اینان اللها. گئجه ساعات 3-ه، 4-ه، تلفون الیمده، بوتون اوتورورام. ائله سنین ده جان جیگرلرین بورادا دا، اوشاغین بورادا، هامی اهل عیالینا گؤره ایشله‌ییر ده، باشینا. منیم اوشاقلاریم اورادا. هه، شوردون، سیچدین تصویرین ایچینه. هارا گئتدین؟ بوردایام، داداش، من بوردایام. هه، یوخ، بیر لحظه قوتالاندین، تصویری آپاردین. هه. دئییرم کی، با این کی بوردایام، ولی ثانیه به ثانیه الله هامینین خانواده‌سینه حفظ اولسون. بیزیم ده هموطنلریمیزه، بوتون ایراندا اولانلارا حافظ اولسون ان‌شاءالله. ان‌شاءالله بو دا قوتولاجاق. ان‌شاءالله. ان‌شاءالله. الله کریمدیر. الله، زینب باجی، بیزیم بو مأمورلاریمیزی، بو الان گلسه‌لر گؤزلرینی قیرپانمیرلار. باخ، ابوالفضلله وورورلار. اونلار وورور، بونلار دا گؤیده وورورلار، پودر اولور. ابوالفضل. الله هامی ایله یار اولاجاق. نگران قالمایین، عزیز دوستلاریم. باخین، بو پیس گونون عؤمرو آز اولار. بیز هامیمیز 8 ایل جنگی گؤرن بیر اینسانلاریق ها، هامیمیز. 8 ایل جنگی گؤرموشوک بیز. زینب باجی، باخ، سسه باخ. الان گلیر ها، گؤرورسن. الان ائله سس گلیر. اؤتور یعنی تئز-تئز. آی، باخ، بونلار، سربازلار، درجه‌دارلار گؤیده پودر ائله‌ییرلر. بَیه ابوالفضل بو دقیقه، بو دقیقه گرک بونلارین من الیندن اؤپم کی، والله. او گون من ده تشکر یازدیم. دئدیم، سیز اولماسایدینیز، ایندی جعفر، هئچ کس گؤزون راحت یومانمازدی اورادا. زینب باجی، الان بو دقیقه گؤردون مامانین قورخور، بالالارین قورخور، یوللا گلسین. بدون تعارف. بیزلر پیس گونون بیر-بیریمیزین یانیمیزدا دورمالی‌ییق. یاخشی گونده دئییب گولمکده هامیمیز واریق. پیس گونده اینسان بیر-بیرینین دالیسیندا اولار. و بورادا اولان هامی عزیزلره، دئنه ده بیله‌لرینه، من اینترنت چکمه‌سه، سن ده دئنه، دئییب، چیخین، گلین. گؤردوم کی، ائویمده اولانلار ائویمده قالسین. فوقش خانیملار ائویمده قالار، آغالار یوللاری سالوندا یاتارلار. الیمدن بو گلیر. الله سندن راضی اولسون. یوخ، اول الله بو زینب باجی، بیزیم، منیم عمی نوه‌م شئی اولدو، شهید اولدو. عمی نوه‌م. آغا. و دونندن آغلاییرام دا. من استوری‌ده ده قویموشام. من بو گون 3 ایلدیر، یازیق. همین نوه‌م ایدی، شهید اولدو. 40 الله گنی گنی رحمت ائله‌سین. روحو دعاگو اولسون، بو اسرائیل محو و نابود اولسون ان‌شاءالله. ال چکسین بیزیم اوشاقلاردان، خانواده‌لردن. ان‌شاءالله، یازیغین ایکی اوشاغی قالدی. سنه قوربان اولوم، داداش، اؤزونوزدن چوخ مراحت اولون. منه گؤره امرین، فرمایشین اولسا زنگ وور، یاز. گؤردون احتیاجین وار، یاز. سن، زینب باجی، گؤر متولدی نئچه‌سن؟ 60-ام، داداش. 1360-ین فروردین آیین 15-ی. قوی چیپیم تاختایا، قشنگ قالیبسان، ابوالفضل. بو گونلر، بو گون اصلاً حوصله‌م یوخدور، گولم. سن ده گولدورورسن منی. دوغرودان حالیم یوخدور، گولم. زینب باجی، بو گونلر شئیلر کی، نمنه دئییرلر؟ مثلاً، چوخ نگران قالما، اول الله. وورورلار، ائله اسرائیل‌لر وورورلار. پوستون هئچ اولار، باخ، بیلدیگین، اؤزومه گؤره دئییرم. اؤزوم قوربان اولوم مملکت. توپراغیما ها، من هئچ زادینا دئییرم، یوخ، او ایرانی بیزلر الیمیزده ساخلامیشیق. و اونون اوستونه منیم خانواده‌م، اوشاقلاریم اورادادیلار، باخ. بو گون من بورادا ایش وار، گلنمیرم، ولی ثانیه-ثانیه قلبیم اورادادیر. هئچ زاد اولماز بیزه. سیزلره هئچ زاد اولماسین، بیز بورادا بیر شئییمیز یوخدور. فقط سیزلر اؤزونوزدن مراحت اولون. الله سن و حقی بو عزاداری‌یه، بو امام حسین، هامی ایرانلیلار امام حسینچی‌دیرلر. ان‌شاءالله اؤزو ال آتاجاق بو ایشه. ابوالفضل اؤزو ال آتاجاق بو ایشه. تئزلیکله ریشه‌کن اولسونلار. الله سنی بیزه چوخ گؤرمه‌سین. الله شیوه نجات وئرسین. جان ساغ اول. زینب باجی، الان ایندی ائوده‌سن یا هتلده‌سن؟ یوخ، داداش، سالون دئین بودور. باخ، سالوندا توی وار. او گؤروم هاردان سؤنه‌جک بو. ائیواه، یوخ. هارا گئتدی؟ نمنه؟ تویدو. زینب باجی، گؤرورسن، هامیسینین باشیندا روسری‌سی وار. الو. سسیمی قطع ائله‌دین، هه؟ دئییرم، داداش، هامیسی روسری‌لی‌دیرلر بورادا. هه، ائله اونو دئییرم ده، من ده بیر شئی گلدی. اونلار نه جور اولان روشی نه جوردور؟ مسلمانچیلیغی نه جوردور؟ دئیه بیلرسن، آزجا. داداش، بونلار سنی‌دیرلر، ولی واقعاً دینلرینه، حجابلارینا چوخ پایبندیدیرلر. اؤزون گؤردون، هامیسی من گؤرموشم، اونلار قیسا گئییر. اونلار اجباری دئییللر کی، اونلار اؤزلری او جور گئیینیرلر. اؤزلری، هامیسی آیاقلارینین اوجوندان مانتو، روسری‌لر ده بوتون کیپدیر هامیسینین، بدون استثنا. گؤرموشم. زینب باجی، اونلار، مثلاً، نامحرمله گؤروشرلر، یا گؤروشمزلر؟ بؤیوک سنلی‌لر یوخاری اولاندان فقط الین اؤپرلر. اللرینی اؤپرلر. سنلی قوجالاری. سنی نه‌یه دئییر؟ من بیلمیرم. هه؟ سنی نه‌یه دئییر؟ سنی، داداش، باخ، مثلاً، بیز شیعه‌یوخ، بونلار سنی‌دیرلر، کورددولر ده. شیعه، سنی آییریبلار. ولی ایسلامدا بونلار هامیسی، باور ائله‌یین، او قدر محجبه‌دیرلر کی، من اؤزوم تعجب ائلرم بونلارین محجبه‌لیگینه. اونلارین تورکلرین بو جور ایچری‌یه قویارلار. اونلار ناماز قیلارلار. ناماز قیلارلار، اللری باغلی ناماز قیلیرلار بونلار. مثلاً، سنی هانسی اماما اعتقادلاری وار؟ چیخدی، قاچدی. به زینب باجی، نه اولدو سنه؟ زینب، نگران قالدیم، نه اولدو؟ دادا، زینب باجین پیجی بودور، باخ، پین ائله‌میشم بورادا. قاچدی بو. گئتدی شووا دوشدو. لایو دئیم ها. سلام جعفر قارداش. سلام. نئجه‌سن، یاخشیسان؟ سن هارداسان، آی اوغلوم؟ من ائوده‌یم. بو، ها، بو پست قویوبسان ها، هر کیم گلسه منیم ائویمه، خدمتینده وارام. نئچه نفرلیکدیر ائوین؟ ائله کیم گلسه گلسین. بودور، باخ، جعفر قارداش. اؤزوم تقریباً بیر 150 مترده. بو ائولردن والله تمیزدیر. گله دامداری ایندی بیت-بیره باسیب، جماعتی دامداری‌یا سوخوب. حیوانیمیز، زادیمیز یوخدور، تمیز. منزلیمیز، زادیمیز وار، گل گؤره‌سن. آنا، دامداری هاردادیر؟ بئله بیر مهری، آزجا او یانادیر، تقریباً شهردن بیر لوپجا او یانادیر. گده گؤت وئرن دامدار، شهردن ده ائله بیر دامداریدا قالان آشپزخاناسی گرک اولا، بیر حامام اولا. هارا حامامی زادی واردی، گازی، سو، برقی، هر شئیی واردی. دامداریدا. بلی، هر شئیی واردی. آی، الله وئرسین، سن ایسته‌ییرسن آروادلار گله، بیر کره وار، گلیر. باخ بیر، باخ بیر، آرواد، کیشی، منه فرقی یوخدور، جعفر. کیم گلسه من خدمتینده وار. هانی، سنده ده شهرده‌دیر. بودور، باخ، گل بورا، گل چاغیریر. زن‌داداش گلسین. زن‌داداش! گل بورا. زن‌داداش، یورولما. اویان. حاجی، پویا قاچدی، یعنی نه اولدو؟ پویا! آی اوغلوم، لایودیر، های-کوی سالمایین. هارا قاچدین پویا؟ دوستلار، منیم اینترنتیم وار. یازین گؤرک اینترنتیم وار. یا الله، سلام. آ قاداش، تصویرین یوخدور آخی. والله. منه یوخدور، باخ. گئت هاردان گلگینن. نئینه چیخیم دا؟ هه. گئت هاردان اؤزون چیخ، من گؤرمورم کی، هانسیسیدان. شانسا وورموشام. الو، گئتدین، گل باخ. درخواست وئر. کجایی؟ ائوده‌یم قارداش، باشلادیم آمما. منو می‌بینی؟ لاله خانیم، بیلمیرم، لاله، سن کیمسن؟ گلیرسن تام یوخدور. لاله خانیم، سیزدن خوشوم گلدی. چوخ دوزلوسوز، باخ، دوزلوسوز. خواهش ائدیرم، خواهش ائدیرم. سیز اؤزونوز یاخشیسینیز، خواهش ائدیرم. چوخ ممنونام کی، گلدینیز. لاله خانیم. آماده دئییرم. لاله خانیم، لایو سیزین اؤزوندور، باخ. بیلدیگین، سیزین اؤزوندور. بونلار بورادا منفی فیکیر ائله‌ییرلر، یازیرلار، عیاش جعفر، عیاش جعفر. یوخ، من ائله دئییرم، سیز توجه ائله‌مه‌یین. اصلاً، آقا جعفر، سیز هئچ کسین سؤزونه توجه ائله‌مه‌یین. بیزیم، بیلیرسینیز، ائله فرهنگیمیز اونا گؤره خراب اولوبدور. چون همیشه قضاوت ائله‌میشیک. من اصلاً، سیز راحت اولون. من هئچ وقت قضاوت ائله‌مه‌رم. دئییرم، یعنی سیز ده قورخوب قاچارسینیز دا، دئیرسینیز، بس بونلار دوز یازیرلار. یوخ، یوخ، من اصلاً قضاوت ائله‌مه‌رم. من کیمم کی، قضاوت ائله‌یم؟ من الله دئییرم کی. یوخ، سیز الله سنی منه چوخ گؤرمه‌سین. من بیر زامان، الله سنی منه چوخ گؤرمه‌سین. لاله خانیم، من واقعیت آدام، هر اینسان اؤزون بیلیرسن ده، بیری اوره‌یی بیرینده اولار یا یوخ، هه؟ توجه ائله‌مه‌یین. بلی، بویورون، من ائشیدیرم. هه، منیم بیر دنه اوره‌ییمده قبلاً سمیه ایدی، هه، سمیه ایدی. بیرجه، او دا بیرجه نییه چوخ ایسته‌ییرم، دئنن نییه؟ بلی، بلی. الو. آخی سمیه ایسته‌مه‌لیدیر. سمیه چوخ ایسته‌مه‌لیدیر. اصلاً چوخ صاف، ساده، خانیم. اصلاً من عاشیقم سمیه‌یه. چوخ ایسته‌مه‌لیدیر. دقیقاً، دقیقاً. من ده ائله اونو عاشیقی‌یم. لیلی مجنون ائشیدیبسن، لیلی مجنون؟ آقا جعفر. اوشاقلار، باغیشلایین، چوخ قشنگدیر. لیلی مجنون کیمی. هله سمیه اؤزو بورادا دئییر، دالیجان دانیشمایاق دا، یاخشی دئییر. اؤزوموزه راجع دانیشاق. بیلیرم، لاله خانیم، الله ائله‌مه‌سین. بیر وار غیبت ائله‌یم، بیر وار تعریفله‌یم. کاش منی ده بیر نفر بو جور تعریفله‌یه. بیلدین؟ بالو، تصویر وئردیم ده، سنه خاطر دئدین تصویری آچ، دئدین، بالو، دئدین تصویری آچ، گؤستردیم کی، یالان دئمیرم ده، کانادادیر. قوی اوتوراق دا، حوصله‌م یوخدور گلم تصویر آچام ایندی. دوستلار، خواهشاً منیم باجیلاریمی اینجیتمه‌یین ده. بو کانادادا اولور. تصویرینی آچدی، گؤستردی، ماشینینی زاد گؤستردی. هه، من هئچ یالان دانیشمارام، اوشاقلار تانیییرلار بیله‌می. آمما ایندی آماده‌لیگیم یوخدور، لاله خانیم، لاله خانیم، سیزین اصلیتینیز تبریزده‌دیر؟ بلی، من تبریزلی‌یم. من 15 یاشیندا، 15 یاشیندا مامام، بابا منی گتیردیلر کانادایا. من 15 یاشیندا ایدیم، گتیردیلر. نئینیه‌ک؟ الله جانیوا دیمه‌سین. الله ساعات بدنی وئرسین. لاله خانیم. بابا تازالیقدا فوت ائله‌دیلر. ولی دا من تکم ایندی. بیر دنه باجیم وار، بیر دنه قارداشیم. آمما اوشاقلاریم دا واردی ها. ولی خوب دا، مثلاً، مامان آیری بیر شئیدیر. آدامین ماماسی دونیاسیدیر دا. هه. اوشاقلار، سیز هامینیز یاخشیسینیز. اوشاقلار دا، سنین ده لایویندا یاخشی آداملار وار ها. لاله خانیم، سیز کانادادا نه ایش گؤررسینیز؟ آها، بلی، بلی، آقای فرزانی‌نین بالو، اوکی، بالو، گؤرموسن ده، نییه اذیت ائله‌ییرسن بس؟ آقای فرزانی‌نین لایویندا ایدیم. آقا جعفر، بویورون، بویورون. دئییرم، جوش، سیز کانادادا نه ایش گؤررسینیز؟ نه ایش گؤررسینیز؟ من معلم مهد کودکم. مهد جان، هئچ معلمی‌یم. اوشاقلارا درس وئررسینیز؟ بلی، مهد کودک ده تا تقریباً 5 یاشیناجان. ایندی لاله خانیم، بیردن ایندی من گلسم کانادایا، اولان دیلین بیلمیرم کی، منه درس وئررسن؟ یوخ، سیز اؤزونوز هامییا درس وئریرسینیز، آقا جعفر؟ او یوخ کی، اولاری من دیلین بیلمیرم، کانادا دیلین بیلمیرم. دا کی، آمادگی‌دن باشلایاق. باشیوا دولانیم، سؤیله. اؤیره‌در. سؤیله، منیم معلمیم سن اولاسان. باخ. حالینیز یاخشیدیر، آقا یوسف، سارا خانیم. مهربانسان، باخ، سن آدامی وورمازسان کی، هه، وورارسان. خواهش ائدیرم. یوخ، من او قدر مهربان دئییلم. اگر اینجیتسه‌لر، هه، من هر کس اینجیتسه جاوابینی وئررم. یوخ، منیم اوره‌ییمدن گلمز کی، سنی اینجیدم. منیم اوره‌ییمدن گله معلمیم اولسان، باشماقلاریوا واسک وورام. اوندان سونرا میزی تمیزله‌یم. بو جور دا، بو جور. الله ائله‌مه‌سین، یوخ بابا، یوخ بابا. معلملر بیزه محترمدیرلر، عبادتدیرلر. خواهش ائدیرم، خواهش ائدیرم، باشینیزا دولانیم. الله، منیم معلمیم واردی، ایندی یادیما دوشنده آغلارام. آمما دئیه‌رم کی، او معلم، بلی. معلم. بلی، متأسفانه ایران. بلی، ایندی چوخ بهتر اولوبلار. ایندی معلملر چوخ، چوخ بهتر اولوبلار. اصلاً ایران چوخ فرق ائله‌ییبدی. ان‌شاءالله قوی بو اسرائیل ایراندان چیخسین ائشیگه. بعد او اسلاملار دا، او جوجو دا چیخسین ائشیگه. راحت داشاریق. خانیم معلم، دا ایندی سیز کی درس اوخویوبسوز، بیلرسینیز. من ایندی سمیه 9 آیدان سونرا گله‌جک بورا، باریشمیشام. من اونو خروج ممنوعون ووردورا بیلیرم. نمنه ائله‌یه بیلرسن؟ خروج ممنوع ووردورام. نییه ایسته‌ییرسن بو ایشی گؤره‌سن، یا نمنه؟ او ائله بیل، مثلاً، ایسته‌ییرم، اوتورا مندن زندگانلیق ائله‌یه ده، چیخیب قاچمایا. زورلا، زورلا. یوخ، زورلا او ایشی گؤرسن، من اؤزوم سنی ورود ممنوع ائلرم. سؤز دئییرم، سؤز دئییرم. اوندا بیلیرسن نئینیه‌ک؟ هه؟ الو. اوندا سن اؤزون ائله ورود ممنوع اولاسان دا. یوخ، سن بئله بیر ایشلر گؤرمه‌سن. خروج ممنوع. خروج ممنوع، عباس. ای وای. گؤزل. چوخ ممنوع، آفرین، عشق ممنوع، آفرین. سارا دقیقاً قشنگ یازدی، سن آز. چوخ گؤزل یازدی، عشق ممنوع. خروج ممنوع. نه وار یا سن؟ اوشاقلار چوخ نازلیلار. بلکه اولمایا سن اؤزون منه عاشیق اولوبسان. هه. والله آقا جعفر، من کلاً عاشقانه یاشارام زندگینی. من هامییا عاشیقم، مخصوصاً تورکلره، ایرانا، فارسلارا. اصلاً من اینسانلارا عاشیقم. دوغردان دئییرم ها. فقط او آقایی کی اذیت ائله‌مه‌سین، من هامیسینا عاشیقم. من خانیملارا دا چوخ عاشیقم. مخصوصاً ایرانداکی خانیملار. چوخ، چوخ سئویرم. به خاطر اینکه چوخ چتینلیکله اورادا واقعاً زندگی ائله‌ییرلر. حق حقوقلارینا یئتیشنمیرلر. باخ بیر، آقا جعفر، ایراندا او قدر حق حقوقلارینا یئتیشنمیرلر کی، سنین کیمین بیر دنه آقا بیر نفر بی‌گناه ایسته‌ییر ممنوع خروج ائله‌سین، ممنوع ورود ائله‌سین. آخی نییه گرک اینسان بو جور اولا؟ بیلیرسن نییه؟ آخی سئویرم اونا گؤره ده، نئینیییم؟ اوره‌ییم، من دئمیرم کی، اونون اذیتینی. آقا جعفر گلیب آغاجی گؤتوروب بیرین وورماز کی. آدام سؤیمک ده ایکی طرفه اولا دا. او دا منی سؤیور ده. فقط کانادادان سونرا داریخیر. دئییم، مثلاً، قویماییم گئده ده. من ائله‌یه بیلرم اونون داریخماسینی چیخادام. بیلدین؟ یوخ، بیز هئچ کسین داریخماسینی چیخاردانماریق، آمما اعصابی ایله ده اوینامایاق. نه گونو اوزون گولسون. اوشاقلار چوخ نازلیلار بورادا. قوی گؤروم. والله ایسته‌دیم بیر آز. باجی، ان‌شاءالله قوی جنگی قوتولسون، هه؟ جنگی قوتولسون. سن گله‌جکسن تبریزه. ایندی بهتر اولدو، قیافام گؤرسنیر. قیافام باغلیدیر، باجی. یوخ، الان سیاه سفید ائله‌دیم. قیافام، تصویریم باغلیدیر. باخ، من هئچ ایسته‌میرم کی، آچدیم. آها، هامی یازیر، تصویر یوخدور. هادی، هایدن حاشیه یاراتمایین دا. یوخ، یوخدور. بو نه دئییر، یاواش یازیر، مگر؟ مرضیه خانیم یوخدور، مرضیه ایمانی. یوخدور. ها، گئتدی بو. لاله خانیم، لایوداسینیز. درخواست وئرین ده، لطفاً. لطفاً درخواست وئرین. سلام، کریم عمی. بو هاردا تهمت وورور؟ نییه یالان دئییرسن؟ بو یازیق دئییر، من اونلاری چوخ ایسته‌ییرم. بو یازیق دئییر. باجی گولمک، گل اوسته. یاشا مهناز باجی. یاشا. نئجه اولاجاق؟